پڻ اکڙين. اڄ پڻ اکڙين، سڄڻ پنهنجا ساريا، ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن، سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي. يا الله، يا الله جل جلاله، يا رحمان، يا رحيم، يا ڪريم رب، اڄ 12 ذوالحج، اڄ سائين خادم حسين سائين جي بابا فرهاد حسين سائين جي بابا سائين بابا رحمت الله ميمڻ سائين جو ٻارهو آ، ان جي ايصال ثواب خاطر محبوب جي لک صلوات پڙهائي ٿئون. او مولا، لک صلوات جي صدقي اما بتول سيده فاطمة الزهراء سلام الله عليها جي صدقي سائين بابا رحمت الله ميمڻ سائين کي جنت الفردوس ۾ آقا ڪريم جو پڙوس، پاڙو ۽ ڪچهري نصيب فرماء. اڄوڪو سائين خادم حسين ميمڻ سائين جو، فرهاد حسين ميمڻ سائين بابا جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا، مٺي محمد مصطفيٰ جي صدقي فرهاد حسين سائين کي، سائين جي سڀني ڀائرن کي، امان وڏي کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. فرهادن سائين کي خير سان ٻچڙو ٿئي. او مولا، خير سان سائين کي پٽ جي اولاد خير سان ٿئي، اها دعا قبول فرماء. او مولا، سائين محمد رمضان مغل سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين جيڪي به هن دعا ۾ اسان سڀئي ويٺا آهيون، اڄ اسان سڀني جو ٻيڙو تار. گلزار علي ڦلپوٽو سائين جا، احسان الله ميمڻ سائين جا، قربان علي خاصخيلي سائين جا ٻيڙا پار فرماء. او مولا، فرهادن سائين جي، جنهن جي لاء دعا جي لاء چيو، سائين جي سس جيڪا چاڪ ناهي، ان کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. فهيم الله لاشاري سائين جا ٻيڙا پار فرماء. الله، جيڪي بيمار آهن، انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. حاجي بابا حاجي الله وڌايو ڀنڊ سائين کي، هن جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي. حق نبي يا رسول الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل. اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله.